हेलो गाइस, तो आज हम लोग इनसे कुछ अरबिक वर्ड पूछने जा रहे हैं। गो, يزعم कम, يأتي ईट, يأكل ड्रिंक, يشرب स्लीप, ينام वेक अप, يستيقظ सिट, يجلس स्टैंड, يقف वॉक, يمشي रन, يرقص वर्क, يعمل स्टडी, يدرس लर्न, يتعلم टीच, يعلم रीड, يقرأ राइट, يكتب स्पीक, يتكلم लिसन, يستمع वॉच, يشاهد सी, يرى लुक, ينظر थिंक, يفكر नो, يعرف अंडरस्टैंड, يفهم रिमेंबर, يتذكر forget, ينسى believe, يسلك agree, يوافق disagree, يختلف decide, يقرر start, يبدأ finish, ينهي stop, يتوقف continue, يستمع try, يحاول help, يساعد need, يحتاج want, يريد like, يحب dislike, يكره